ئەمدى گەپ قىلايلى بىر ئىككى ئېغىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيىمىزنى ئاڭلاپ بولدۇڭلار، كۆرەيلىكى. ئەمدى بىز بۇ كېلەر قېتىم تەييارلاپ كېلىدىغان، مەسىلەن، بېيجىڭ ئالىملىرى تەيۋەنچە، تەيۋەنچە بىر دۆلەتچە ئىككى خىل تۈزۈم ۋە ئۇنىڭ ئۈچىنچى خىل مۇمكىنلىكى توغرىسىدا پىكىر قىلدى دېدۇق. ئەمدى سىلەر بۇ ئىش بىلەن ھېلىقى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىمىز دېگەن گەپنى ئىككىسىنى بىر يەرگە قويۇپ كۆرۈڭلار. ھازىرغىچە جۇڭگو ھۆكۈمىتى ھېچقاچان تەيۋەنگە قارىتىپ قانۇنىي شەكىلدە بىر ئىككى سۆز قىلغان ئەمەس. جاڭ زېمىن دەۋرىدە نەچچە ماددىلىق تەيۋەن بىر نېمىسى دېگەن ئوتتۇرىغا، جاڭ باديەن دەيدىغان نەرسە ئوتتۇرىغا قويغان. لېكىن شۇڭغىچە ھېچقانداق قانۇنغا مۇناسىۋەتلىك نەرسە ئوتتۇرىغا قويغان ئەمەس. بۇدا جۇڭگونىڭ ئالىملىرى بۇ توغرىدا تەيۋەنگە قويۇپتۇ. بۇنىڭدا ئۈچ مەسىلە. بىرى، ھوقۇقنى بۆلۈپ بېرىش. بۇدا تەرجىمىسىنى مۇكەممەل تەرجىمە قىلىپ ئەكېلىمىز، ۋەتەنداشلار. ئىككىنچىسى، ھوقۇقنى باراۋەر بۆلۈۋېلىش، تەڭ دەرىجىدە بۆلۈۋېلىش. ئۈچىنچىسى، مۇستەبىت تۈزۈمدە ھوقۇق بېرىش. مۇستەبىت تۈزۈم شارائىتىدا ھوقۇق بېرىش. تەيۋەنگە مۇشۇنداق ئۈچ خىل مۇمكىنلىكنى ئوتتۇرىغا قويۇپتۇ. خوش، بىز بۇ يەردىن قۇسۇر تاپايلى. بىر ئىككى ئېغىز گەپ قىلساق دېگەندەك. ئەمدى سىز مۇشۇ ھوقۇق بېرىش شەكلىنى تىبەتتىمۇ ئالدىڭىزمۇ يوق؟ مەسىلەن، سىزنىڭ پىلانىڭىزدا مۇشۇنداق ھوقۇق بېرىش شەكلىدە مۇستەملىكە ئۇيغۇرىستان بارمۇ يوق؟ ئەمدى بىز ما يەردە قويۇپ تۇرايلى بۇنى. ئەمدى باشتىكى گەپكە كېلەيلى. ھازىر ئىقتىساد مەسىلىسىدە پىرېزىدېنت ترامپ ھازىر چاۋشيەن مەسىلىسىگە قاراتقان سىياسىتىدە جۇڭگو ھۆكۈمىتى ئاخىرى ھېلىقى ھىيلىگەر تۈلكە تۇمشۇقىدىن ئىلىنىدۇ دېگەندەك، بۇ قېتىم ئوچۇق دېڭىزدا چاۋشيەنگە خام نېفىت يۆتكەۋاتقان پاراخوت تۇتۇلۇپ قالدى. ئاپئاشكارا تۇتۇلۇپ قالدى. دېمەك، ئۇنىڭ پىرېزىدېنت ترامپقا بەرگەن ۋەدىلىرى، يۇمشىغان پوزىتسىيىلىرى، ھەتتا بىخەتەرلىك كومىتېتىنىڭ قارارىنى ئىجرا قىلىمەن دەپ بەرگەن ۋەدىلىرىنىڭ ھەممىسى قۇرۇق ۋەدە بولۇپ چىقتى. ھازىر بۇ توغرىدا كېلەر قېتىم ئەكېلىمىز، خۇدايىم بۇيرۇسا، ۋەتەندىشىم. بۇ توغرىدا ئامېرىكىدا ياشايدىغان پەيلاسوپ ياكى ئىجتىمائىي پەن، نېمە، قانۇنشۇناس جاڭ جادۇن، بىز سىلەرگە داۋاملىق سۆزلەپ كېلىۋاتىمىز. جاڭ جادۇن نېمە دېدى؟ مۇنداق دېدى: ھازىر پىرېزىدېنت ترامپ مۇشۇ چەككە يەتتى. ئەگەر كەينىگە يانىدىغان بولسا، خىتاي بۇ پىرېزىدېنت ترامپنىڭ ئاجىزلىقى ياكى شۇنداقلا دەپ قويىدىكەنغۇ دەيدۇ، ئۇ قەدەمنى باشقا تاشلايدۇ، دېدى. مۇنداق جاڭ جادۇن ئاگاھلاندۇرۇش خاراكتېرىدە سۆزلىگەندەك بولدى. جاڭ جادۇن نېمە دېدى؟ ئىككى يول. ياكى چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى ئۇرۇش بىلەن ھەل قىلىش، ياكى چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. جاڭ جادۇن ناھايىتى لوگىكىلىق، مەنتىقىلىق بىر پىكىرنى ئوتتۇرىغا قويدىكى، نېمە دەيدۇ؟ چاۋشيەن يادرو قوراللىرىنى ھەل قىلىش، تىنچ يول بىلەن ھەل قىلىشنىڭ ئالدىنقى شەرتى جۇڭگوغا قاتتىق بېسىم ئىشلىتىش. مانا ما گەپ كاتتا گەپ بولدى. شۇنداقلا يېقىندىن بېرى سىز ھەم ھېس قىلىۋاتىسىز، بىز ھەم ھېس قىلىۋاتىمىز. سالماق، ۋەزىيەتنىڭ سالمىقى جۇڭگو تەرەپكە بېسىپ كېلىۋاتىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ۋەزىيەتنىڭ سالمىقى جۇڭگو تەرەپكە بېسىپ كېلىۋاتىدۇ. ياكى ئەنجان تام جۇڭگو تەرەپكە ئۆرۈلىدىغاندەك كېلىۋاتىدۇ، ۋەتەندىشىم. شۇڭلاشقا ھازىر ئەنجان تام ئۆرۈلۈشتىن بۇرۇن جۇڭگو ھۆكۈمىتى ئالدىراپ تېنەپ، ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدىغان بولدى. مەن شۇنداق تەھلىل قىلىمەن. ئۇ ئاساسىي قانۇنغا جۇڭگونىڭ داھىيسى رەئىس شى جىنپىڭ دەپ بەلگىلەمسەن ۋە ياكى رەئىس شى جىنپىڭنىڭ ئىدىيىسى مانداق ئىدى، تۆتنى ئېنىقلاش ياكى بەشكە ۋەكىللىك قىلىش دەپ ئىدىيىسىنى بەلگىلەمسە، بۇ ئىشلار قۇرۇق گەپ. ھازىر قۇرۇق گەپ ئىكەنلىكىنى ئۆزى دېدىغۇ. لېنىن دەپتۇ، ئاساسىي قانۇن خەلقلەرنىڭ ھوقۇقى خاتىرىلەنگەن بىر ۋاراق قەغەز دەپ. شۇڭا جۇڭگولۇقلار بۇنى ھەم قوللايدىكەن. 78 يىلدىن بېرى جۇڭگولۇقلار ئاساسىي قانۇن دەپ ئېلان قىلغان نەرسە، ئۇ قانۇن ئەمەس. پارتىيە قانۇن، قانۇن پارتىيە بولۇپ كەلدىغۇ. بۇ سەندە قانۇن چۈشەنچىسى نېمە ئىش قىلىدۇ؟ ئەنىڭ ئۈستىگە باشقىنى قويۇپ تۇرايلى، ئاساسىي قانۇننى ئۆزگەرتىپ بولۇپ، ئۇنىڭ ماددىلىرىنى تاكامۇللاشتۇرغاندىن كېيىن، ئۆزۈڭ بولدى دېگەندە، بۇنى جەمئىيەت قويۇپ پىكىر ئېلىپ باقتىڭمۇ مۇشۇ كۈنگىچە ئاساسىي قانۇن توغرىسىدا؟ ئىككىنچىسى، ئاساسىي شەنفا ۋېيۋەنخۇ ئاساسىي قانۇن كومىتېتى قۇرۇپ باقتىڭمۇ، مەسىلەن؟ ئاساسىي قانۇننى نازارەت قىلىدىغان، ئاساسىي قانۇننى ئىجرا قىلىدىغان، ھەم ئىجرا سۇبيېكتى، ئىجرا قىلىدىغان سۇبيېكت ۋە ئىجرا قىلىدىغان ئوبيېكتلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تەڭشەيدىغان شەنفا ۋېيۋەنخۇي ئاساسىي قانۇن كومىتېتى قۇرۇپ باقتىڭمۇ؟ نېمىگە ئاساسىي قانۇن دەيسەن بىز؟ بۈگۈن سەن ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدىكەنسەن، رەئىس شى جىنپىڭ بىزگە داھىي بولدى، ئۇنىڭ ئىدىيىسى بىزگە يېتەكچى بولدى دەيدىغانلا بولساڭ، بۇنى ئۆزگەرتمەيلا قوي. مەن ئۆتكەندە 12-ئاينىڭ 6-كۈنى سۆزلىدىمغۇ، تەيۋەندە رېفېرېندۇم قانۇنى ماقۇللاندى. جۇڭگولۇق سەن قانداق قىلىسەن دەپ سوئال قويۇۋاتىدۇ. جۇڭگولۇققا بۇنى كوز-كوز قىلىۋاتىدۇ، تەيۋەنلىك سەندە مۇشۇنداق روھ بارمۇ دەۋاتىدۇ دېدىم. بۈگۈن سەن ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدىكەنسەن، رېفېرېندۇم دېگەننى كىرگۈزەلەمسەن؟ بۇ خەلقنىڭ، ئومۇمىي خەلقنىڭ ھوقۇقى. پۈتۈن دۇنيادىكى خەلقنىڭ شۇنداق ھوقۇقى بار، جۇڭگولۇقنىڭ ھەم شۇنداق ھوقۇقى بار. جۇڭگولۇقنىڭ ئەمەس، بۇ يەردىكى ئەڭ زور ھوقۇق تىبەت بىلەن ئۇيغۇرغا ئۆزى تاللاش، سىياسىي تاللاش ھوقۇقى بېرىش ئۈچۈن سەن رېفېرېندۇم ئۆتكۈزەمسەن؟ يوق. رېفېرېندۇم قانۇنى ماقۇللامسەن؟ يوق. بۇنى قويۇپ تۇرايلى. سەن 1997-يىلى 10-ئايدا، 1988-يىلى، 98-يىلى 3-ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنىڭ ئىككى پارچە قانۇنىغا ئىمزا قويدۇڭ. بىرى مەدەنىيەت، ئىقتىساد، جەمئىيەت ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى. ئىككىنچىسى سىياسىي ھوقۇق، پۇقرالار ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. تەسىس قىلدىڭمۇ؟ بۈگۈن 20 يىل، 21 يىل بولايدۇ دېسەم، بۇ قانۇننى تەسىس قىلدىڭمۇ؟ بۈگۈن مۇشۇ ئىككى پارچە قانۇننى ئاساسىي قانۇننىڭ ئىچىگە، روھىغا قوشۇپ ھەل قىلالامسەن؟ يوق. ياكى بولمىسا بۇ قېتىم سېنىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىڭ مۇشۇ ئىككى پارچە قانۇننى ئىجرا قىلىش، تەستىق سالالامدۇ؟ يوق. تەستىقلىيالامدۇ؟ يوق. ئەگەر بۇنى تەستىقلىمىسا، سېنىڭ بېيجىڭدىكى ئالىملىرىڭ نېمە دەپ ئوتتۇرىغا چىقتى؟ تەيۋەنگە ئۈچ خىل ھوقۇق بېرىش، ئۈچىنچى خىل ھوقۇق بېرىشنىڭ مۇمكىنلىكى توغرىسىدا تۇيۇقسىز بۇ نەرسە ئوتتۇرىغا چىقىپ قالدىغۇ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ مەسىلەن، سەن ئاساسىي قانۇننى ئۆزگەرتىپ، مۇشۇنداق ئۆزۈڭنىڭ پىكرىدىلا تۇرماي، تەيۋەننىڭ، تىبەتنىڭ، ئۇيغۇرنىڭ قانداق پىكىر قىلىدىغانلىقى ساڭا بەش قولدەك ئايان. شۇ بەش قولدەك ئايان تەرەپ بىلەن ئاساسىي قانۇننى ئۆزگەرتسەڭ، مەسىلىلەرنى ياكى جۇڭگونىڭ ئىچىدىكى مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنىڭ قەدىمىنى باسقان بولىسەن، ھۆرمەتلىك جۇڭگولۇق ئەپەندى. ئەگەر سەن بۇ ئۆتكەلنى ياكى بۇ ئىشنى تۇتمايدىغان بولساڭ، ئۇ بولمايدۇ. ھازىر قارىغاندا ۋەزىيەتتە سېنىڭ چېكىنىۋاتقانلىقىڭنى كۆرۈۋالغىلى، بىرى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش، ئىككىنچى تەيۋەن توغرىسىدىكى ئۈچىنچى خىل مۇمكىنلىك. تەيۋەنگە ھوقۇق بېرىش توغرىسىدا ئۈچىنچى خىل مۇمكىنلىك. بەلكى تىبەتمۇ مۇشۇنىڭ ئىچىدە، ئۇيغۇرىستانمۇ مۇشۇنىڭ ئىچىدە. سەن شۇنداق ئويلاۋاتقان بولۇشۇڭ مۇمكىن. ئۇيغۇر خەلقى قانچىلىك قوبۇل قىلىدۇ، تىبەت خەلقى قانچىلىك قوبۇل قىلىدۇ، بۇ ئىككىنچى بىر سۇبيېكت. سەن بۇنى يا كۆزگە ئىلىسەن، كۆزگە ئىلمە، كۆزگە ئىلىسەن، كۆزگە ئىلمىسەڭ بولمايدۇ. لېكىن سەن دەل مۇشۇ كۈندە ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قىلىۋاتقان ئىشىڭ نېمە؟ مەسىلەن، سەن جەمئىيەتنىڭ ئاكابىرلىرىنى، دىنىي ئاكابىرلارنى، دىنىي مۆتىۋەرلەرنى قولغا ئالدىڭ، مەسىلەن. قۇرئانى كەرىمنى تەرجىمە قىلغان مۇھەممەد سەلەي، داموللا ھاجىمنى قولغا ئالدىڭ. ئۇنىڭ كۈيئوغلى شائىر تۇنىيازنى قولغا ئالدىڭ. ئۇنىڭ مەھبۇبەسى سەلەي داموللا ھاجىمنىڭ ئەتىۋارلىق قىزى، ئىپپەتلىك قىزى، ئەخلاقلىق قىزىنى ھەم قولغا ئالدىڭ. ئۇنىڭ نەۋرىلىرى نەدە قالدى؟ مېنىڭ 60 بالام، 30 بالامنى، نەۋرە چەۋرەمنى قولغا ئالدىڭ. نېمە؟ سەن بۇ ئۇيغۇر جەمئىيىتىنىڭ سەرخىللىرى ۋە جامائەت ئەربابلىرىنى قولغا ئېلىپ، مۇشۇ كۈندە سەن قايسى مەسىلىنى ھەل قىلماقچى؟ ئۇنى پاكىستانلىق بىلەن ئافغانىستان ھەل قىلىپ بېرەمدۇ؟ 57 مىليون دوللارغا. ھۆرمەتلىك جۇڭگولۇق ئەپەندىلەر، ھازىر ۋاقىت شۇ يەرگە كەلگەندىكىن شۇنداق بولدى. ھازىر كۆردىڭىز، ئۆزىڭىز كۆرۈپ تۇرۇپسىز. بىز لېكسىيە قىلىپ سۆزلەپ تۇرۇپتۇق. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ يىل ئاخىرىدىكى سىياسىتى، ئانا چىن پوكۇڭ نېمە دېدى؟ بىرسى دېدى، يىل ئاخىرىدىكى تەۋرەش دېدى. كومپارتىيەنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدى دېدى. ئىككىنچى قېتىم يەنە 27-كۈنى تور فىلىمىدە دېدى، چىن پوكۇڭ جۇڭگونىڭ نەزەرىيىچىسى، ئىدىيىۋى نەزەرىيىچىسى نېمە دېدى؟ يىل ئاخىرىدىكى قوڭغۇراقنىڭ ساداسى دېدى. بىرىنچىسى يىل بېشىدىكى تەۋرەش دېدى. ۋە يىل ئاخىرىدىكى تەۋرەش دېدى. ئىككىنچىسى يىل ئاخىرىدىكى قوڭغۇراقنىڭ ساداسى دېدى. دېمەك، كومپارتىيەنىڭ ياخشى كۈنلىرى ئاخىرلاشتى دېدى. بىز گەپنى مۇنداق قاتتىقمۇ قويمايلى، بىز قويمىدۇق مۇنداق قاتتىق گەپلەرنى، پەقەت خەنزۇلار قويۇۋاتقان گەپلەرنى سىزگە سۆزلەپ تۇرۇپتۇق، جۇڭگولۇق ئەپەندى. ئىش شۇ يەرگە يەتكەن ئىكەن. دېمەك، سىز ھازىر بىرىنچى بولۇپ، ھازىر تۇنجى قېتىم مېنىڭ كۆرۈپ يەتكىنىم، سىز بۇ 2-ئايدا ياكى 1-ئايدا 19-نۆۋەتلىك ئىككىنچى ئومۇمىي يىغىندا ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدىكەنسىز. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تەكلىپى شۇكى، بىرى ئاز سانلىق مىللەتلەر رايونى خەن دەۋرىدىن تارتىپ جۇڭگونىڭ زېمىنى كېتەككەشىڭدە بۇنداق گەپ. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئايرىلماس بىر قىسمى كېتەككەشىڭدە بۇنداق گەپ. ئەۋۋەل ئاساسىي قانۇندا مۇشۇنى ئۆزگەرت. ئىككىنچىسى، سەن خەلقئارا ئىچكى قانۇنغا قول قويىدىغان، ئىمزا قويىدىغان بولساڭ، ئىككى پارچە خەلقئارا قانۇننى ئاساسىي قانۇنغا بۇ قېتىم ئېلىپ كىرىدىغان بولساڭ ياكى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى بۇنى تەستىقلايدىغان بولساڭ، بىرىنچى شەرت شۇكى رېفېرېندۇم. ئومۇمىي خەلق بىلەن تاشلاش. بۇ ئومۇمىي خەلقنىڭ ھوقۇقىنى ئېتىراپ قىلىش دېگەن. تاللاش ھوقۇقىنى ئېتىراپ قىلىش دېگەن. سىياسىي تاللاش ھوقۇقىنى ئېتىراپ قىلىش دېگەنلىكتۇر. لېكىن شۇ شەرت ئالدىدا سەن ھازىر ئۇيغۇرنىڭ ئاكابىرلىرىنى، دىنىي ئاكابىرلىرىنى، جەمئىيەت ئەربابلىرىنى، مۇشۇلارنى قولغا ئالدىڭ، ئۇلارنى بىر-بىرلەپ قويۇپ بېرىشىڭ كېرەك. كىم بىلەن ھەل قىلىسەن شىنجاڭ مەسىلىسىنى؟ ياكى ئۇيغۇرىستان مەسىلىسى كىم بىلەن ھەل قىلىسەن؟ تىبەتتە بۇنداق ئىشنى يولغا قويمىدىڭ، ھازىر تىبەتتە جەمئىيەت ئەربابلىرى ۋە ياكى ئاكابىرلار، دىنىي ئاكابىرلار قولغا ئېلىندى دېگەن گەپ يوق. سەن ھازىر بۇ ئىشنى مۇستەملىكە شىنجاڭ ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يولغا قويۇۋاتىسەن بۇ ئىشنى. سەۋەبى نېمە؟ شۇنىڭغا دىققەت قىلغىنكى، تىبەتنىڭ مەسىلىسى قولغا ئېلىنىدىكەن، مەن شۇنداق دەۋاتىمەنكى، ئاتالمىش شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان مۇستەملىكە مەسىلىسىمۇ تىلغا ئېلىن. سەن بۇنى چوقۇم بىر تەرەپ قىل. بۇنىڭ شەرتى ئاكابىرلارنى ۋە ئالەمنى، جەمئىيەت ئەربابلىرىنى قولغا ئېلىش بىلەن ھەل قىلىمەن. سەن ھازىر چەت ئەلدىمۇ ئەنە شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرنىڭ سەرخىللىرى، ئۇيغۇرنىڭ قايماقلىرى، ئۇيغۇرنىڭ ئاكابىرلىرى، ئۇيغۇرنىڭ ئەقىللىقلىرى مەيدانى ۋە ئورنى بار، سىياسىي تەلەپ ۋە ئارمانى بار ئادەملەرنى ھازىر سەن چەت ئەلدە پۈتۈنلەي چەتكە قېقىشقا مۇيەسسەر بولدۇڭ. كىملەرنىڭ ياردەم قىلىۋاتقانلىقى بۇ يولدا بىزگە بەش قالدەك ئايان. ھازىر سۆزلىيەلمەيمىز، ۋاقتى كەلگەندە سۆزلەيمىز. كىملەر ساڭا ھەمنەپەس بولۇپ، ئۇيغۇرنىڭ سىياسىي ئەربابلىرىنى چەتكە قېقىۋاتىدۇ؟ كىملەر سېنىڭ يېنىڭدا تۇرغانلىقى ئۈچۈن قوللاشقا ئېرىشىۋاتىدۇ؟ بىز بۇنى ئاستا-ئاستا سۆزلەيمىز. سىياسەت شۇنداق بولىدۇ. ئەگەر سەن شۇنداق تەلەپ قويغان بولساڭ، شۇنداق بولىدۇ. بولدى، ھەل قىل. لېكىن سەن ھازىر ۋەتەندە قولغا ئېلىۋاتقان ئادەملەر، ھەممىسى جەمئىيەتنىڭ، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئەربابلىرى، زىيالىيلار، يازغۇچىلار. بۇلار جەمئىيەتنىڭ ئىگىلىرىغۇ، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىگىلىرىغۇ. سەن بۈگۈن ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدىكەنسەن، بىزنىڭ تەلىپىمىز شۇكى، بىرى، ئاساسىي قانۇندىكى ئەزەلدىن تارتىپ جۇڭگونىڭ بىر قىسمىنى ئۆچۈرسەڭ بولىدۇ. لېكىن بۇ نۆۋەت ساڭا كېلەمدۇ كەلمەمدۇ، ھازىر شۇنى قىلالامسەن، قىلالمامسەن، بۇ ئىككىنچى گەپ. شۇنداق نىيىتىڭ بارمۇ يوق، بۇ ئىككىنچى گەپ. شۇنداق قىلىش ئۈچۈن ئاساسىي قانۇننى ئۆزگەرتەمسەن، بۇ ئىككىنچى گەپ. لېكىن سەن تەيۋەن توغرىسىدا ھازىر ئوتتۇرىغا قويۇۋاتقان قانۇن توغرىسىدىكى نەرسىلەرنى كېلەر قېتىم ۋەتەنداشلارغا ئەكېلىپ كۆرسىتىمىز، ئۇنى تەرجىمە قىلىپ. سەن شۇ ھالغا كەلگەن بولساڭ، بىز دەيمىزكى، بۇ چېكىنىش دېمەيمىز، بىر يول قويۇش ياكى ۋەزىيەتنى تونۇش. بىزنىڭ تۇراقلىق ئىبارىلىرى بارغۇ، ۋەزىيەتنى تونۇغان ئادەم ئالىيجاناب ئادەم دەپ، سەن شۇ ۋاقىت كەلدى، شۇ ۋەزىيەت كەلدى، تونۇيدىغان ۋاقىت كەلدى. مانا گەپ. ھازىر پىرېزىدېنت ترامپ ئۆتكەندە لېكسىيەمدە مەن سىلەرگە سۆزلىدىم، ھۆكۈمىتى دۇنياغا داۋاملىق رەھبەرلىك قىلىش كېرەك. ئەگەر دۇنياغا رەھبەرلىك قىلىشتىن چېكىنىدىغان بولسا، دېدىكى، نېمە دەيدۇ؟ ۋاقتى